oo marka ay go'aanadaadii oo dhan ay iyagu kula qaybsadaan waxay doonaan ay ka yeelan isan buu ku oranaya kuwana soo wada intaas soo jeer ku cilcili intaas soo jeer markaad ku cilciliso waxaad noqonaysaa aghna al-aghniya bin aadmiga ka ugu hodansan baad noqonaysaa wuxuu ku oranayaa asmaadan aan soo wada qaarkood haddaad ku cilciliso cid kastoo aad u gasho hadduu madax yahay iyo hadduu taajir yahay iyo hadduu sheekh yahay iyo hadduu saqiir yahay waa lagu wada hoganayaa albaab laga xidhayaaba ma jiro hadii khuraafa weli miyaa aragteen sixiroole uun dad kale ku daba naban oo dabadhilafa mooyaane weli sixiroole sixir intuu isticmaalo milyaneer ku noqday ma aragteen taariikhda laguma hayo lama maqal lamana arag sixiroole adduun haysta waa shaad madowyo weligii waa dullaysan yahay weligii haddii asmiya lagu celcelinayo milyaneer lagu noqonayo maxay sixiroolayaashu caalamka u qabsan waayeen maxay milyaneerra u noqon waayeen marka waxay yidhaahdaan wax la yidhaahdo dacwaat dacwaat arruuxaaniya oo haddaad isticmaashood barato mafaatiixda dunida oo dhan baa midigtaada soo gelaysa dacwaadkaasi aada bay u tiro badan yihiin laakiin dhowr dacwadood ama dhowr casiimo aan idhaahdo ayaa waxay leeyihiin waa kuwa ugu sita oo nolosha oo dhan ku kaafiyaya waxaa ka mida bay yidhaahdaan casaa'imta ama ducooyinka duca ay yidhaahdaan albarhatiya waa tacaawa aynu dul joogsan doonno haddii alla yidhaahdo albarhatiya midna waxaa la yidhaahdaa aljaljaluutiya labadaasaa ugu sita bay yidhaahdaan midna waxaa la yidhaahdaa addarhuushiya midna sulaymaaniya ayaa la yidhaahdaayo waa khaatimu sulaymaanigiyo waa nabiyullaahi sulaymaan waxyaalihii uu ku adeegsan jiray dabaylaha iyo shimbiraha iyo jinka uu adeegsan jiray asmaadii uu isticmaali jiray bay yidhaahdaan midna rashiidiya yidhaahdaan midna sabaasiba iyo qaar kaloo badan waxaasoo dhan markaad aqrido waxaad ugu tegaysaa shirkiyaad yooryoorura oo gaalnimo cad oo sariix ah ayay ka wada hadlayaan asmaada iyo ducooyinka ay leeyihiin waa lagu adeegayaa ilaahay baa yaab kuu keenaya waxay ka hadlayaan marka markay ka hadlayaan barhatiyada aan u galle horta ducadan barhatiyada la yidhaaho ama asmaadan barhatiyada la yidhaahdo qofkii ugu horeeyey ee alifay lama garanayo qofkii ugu horeeyey ee alifay barhatiyadan lama garanayo ilaa muddo dheeruun in la kala dhaxlayay oo la isticmaali jiray ayuunbaa la garanayaa markaasaa waxay tirinayaan fawaa'ideeda iyo waxyaalaha laga faa'iiday tirinayaan haddaad aqrido kutubahooda meel fogbaha ka raadinne kitaabka aynu u bixinay ay u bixiyeen manbacu usuul alxikma oo habeenadii dhoweydna aynu markhaatiyadeeda soo qaadanaynay marka uu sharxayo risaalad dhan buu ku leeyahay oo la yidhaahdo sharxu albarhatiya wuxuu sharxayaa barhatiyada waxa la yidhaahdo sharxayaa intaanu sharaxeeda wadaadkaasi gelin saaxirka ahi erayadanu marka hore kugu soo dhoweynayaa waa dabin lagu dhigayo waa lac lagu daadinayo sida deerada iyo maxaanku yidhaahdaa duurjoogta la dabanayo kale wuxuu yidhi faclam ayuha aaliibu ayadani allaahu wa iyaaka biruuxin minhu waxaad ogaataa ayuha aaliib ruuxun wax raadinayow aniga iyo adigaba allahayna barbar joogsade oo ilaahay ruuxdiisa haynagu barbar joogsade waxaad ogaataa anna asmaa albarhatiyati asmaada la yidhaa barhatiyadu hiya qasamun mucawalun calayhi waa dhaar iyo wacad la xiranayo waa qasam iyo wacad iyo dhaar la gelayo oo mucawalun la cuskado min qadiimi zamaan waqti aan dhoweyn baa la isticmaali jiray wa kaana alqudamaau yusammuunahu barhatiyada dadkii hore ee qudamadu waxay u yaqaaneen magaca ah bilcahdi alqadiim magacaasay u yaqaaneen
وعدكي هوري إيه عهدكي هوري وحكا لو إيه قانين الميثاق العظيم ميثاقي إيه هشيزكي آدك وعسلا وحكا لو إيه قانين السر المسنون سرتي لحفظي والكنز المخزون إيه قسندة عن رمانين كوكيتسن والكبريد الأحمر إيه محان كده هذا بهاش الله كده هذا ميركوري داس ميركوري داس بيقولي جنتا مركل إيهجو دعوين ككله وبهال قالية نلش أوردم بعد جانت ميديك تكوك بسنة يسابك كله وقد تكلم به الحكماء الأول أريدا أنكم مقشين دونه حكماء ذي هراء أيها كهل ذي مرك حكماء إليه مر والبؤجو واستعمال إيجو أيو يقان الساحرين تود ساحر ما أورانا يان وحكيم بيك أورانا يان حكماء ذي هراء لجسو قاري كو ثم سيدنا سليمان ابن داود عليه السلام وحي هذا أسوء قدبيين وبرهاتية استعمال شريب إليه نبي الله سليمان عليه الصلاة والسلام وانا فكرة دي اليهود كآمن سنيد نبي الله سليمان عليه الصلاة والسلام يهود وحي آمن سنتي إلى شير كان مانتا نبي الله سليمان إنه ساحر أها وحاشاه وحاشاه وحو أها نبي من أنبياء الله بو أها لكن فكرة دي يهود آمن سنيد بوحيتا إنه نبي سليمان ساحر أها وحيالو استعمالي شريئة وكسو قاري حكمتنا وحاكم ذها بيلين برهاتية وحاكولي هادنا النسبيان ولقي إلهي إلهي سبحانه وتعالى قرآن كيسا كقور رمي وقال الرجل مؤمن أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك مركي نبي الله سليمان وضلبضي عرشي بلقيسات ايو اوغادا اني بلقيس سو دوودahay وكن نبي الله سليمان جنودي سي او دد اي ان سيبله يري ايوك بياتيني بعرشها قبل ان ياتوني المسلمين وركم ان كو امنايو عرشي بلقيس اي سو قاديا قال عفريت من الجن انا اتيك به قبل ان تقوم من مقامك واني عليه لقوي امين وقال رجل مؤمن إلهي سبحانه وتعالى وكله أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك عرش جنب القيصاد أنا كوكين يا مركات سرع يقتصر نقشة إيش هذا سوء البلقتيد فمن عرشك كوكين يا ورجل مؤمن أبوها وحيد هذا قل هذا تاريخها قرتا نكا مق عيسى وحل ورنشري آصف بن برخياء والله أعلم مق عسى كشيغان marka iyagu saxiroolayaashu waxay aaminsan yihiin aasif bin barxiya waxyaalihi uu isticmaalay ee uu akhriyay inay tahay barhatiyada wada haasha lillah ismullahi al-ahdam buu yaqaan ilaahay baray kiibu markii uu ku hadlay ilaayna waka aqbalay tiiba waxay inooga dhigayaan barhatiyadu inay ahayd sirti uu isticmaalay aasif bin barxiya wa haasha lillah kasoo gudub aasif bin barxiya markay ka timi hadana waxa cilmiga tawliye bay raadeen nin xakiim ah oo sixiroola ay marka xakiim leeyihiin oo la yiraahdo qalfartiyus ayaa la yiraahdo bay raadeen ninka markii dambe soo gudbiyay summa man tatalamada lahu waxa inta hadana ku xigay ardaydiisi wixii ka sii bartay ila yawmina hada وعلمك السيدة الله سوك الله نحلي بيليهين برهتيه وهي قسم عظيم ودار آذو علس لا يتخلف عنه ملك مر الله لي مرك الله أقريه ملك حبسا ما مجره والدنيا دون با أكسته هيقن بالله ودقلا لا يتخلف عنه ملك ولا يعصيه جني ولا عفريت ولا مارد ولا شيطان مخلوقاتك انت دونيدا اونكا الى هي ابو ري عقل لهيد او جيني ملائك بله هيغان باي غشا وكل طالب هل كانوا سعدا واتا وكل طالب نكستو طالب علم غنين وبرتربا اطالب كستو
لم تكن عنده آني برهتيدو أكتيس أهين أو لم يكن له علم أما أن علم أولهين بها إيدا فعلمه أجدم. هذا هو خلاصتهم. هدانت برهتيه وغنورو علم جاهو وطبقوس بين هذا علم أعتقانو لا اعتباري كران مجرت بين هذا برهتيدنا وحال لقد البضاء ملائقه واوين إلى جبريل إلى ميكائيل إلى إسرافيل إلى ملك الموت كهيغن قلي يبيليهين مر الله لي مر كاد أقردنا وإن يمادان. وهذا كفر بوح وقال نما عد وأنقيدنا اللوغ صوق بنين نبي الله محمد عليه الصلاة والسلام أيا ملك الجبريل بو وحي سونشري إن مرمر بدن ويماتو إن مر والبكر مان لبس صاحب استعال بهاين مركي وجودا بيسين نولشي سنة بشر رمضان لبشر بقرآن كلا سبعية جبريل معلم كي قرآن كبريب وهي الدين تمالك الجبريل نبي محمد وحو أها نبي محمد معلم كي سميت شعل بو أها دينا آد بو أقول عشقي شري أقول به اليوم شري مركو أي ما دوح مالك ويري ما يمنعك أن تزورنا أكثر مما تزورنا ملك الجبريل محاك ها ما نعيا إن نسو زيارته سكبضان إمك سيدنا نسو زيارته والنبي الله محمد عليه الصلاة والسلام أيا ملك الجبريل وحكته غيا وقشر إي بضي محوق جوابي ما جواب جبريل قرآن باسود دقي إلهي وحكو يري سبحانه وتعالى وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما كان وما بين ذلك وما كان ربك نسيا بلو فيرسو ملك الجبريل أيا وحو نبي محمد باكد البنية إيكا علي وما حان نبي محمد كلفه مبرهتية دون أقريه مركي بهيقر هوا دقلانو ملايكتور نهاتي مادة إن بسجر أي النبي الله محمد قال له أي كشر دقيت لو ملائك سوك حسام قاقبل له ملائك كل سعوته دتك كل وعديدا سوك حيسو وقالوا لولا أنزل عليه ملك فيكون معه نذيرا شرط ما لقى قد قي إن حق فهمان قال له أي كراعان كل يئن ملائك سوك حيستو مسألة برهتية أنكو حلو برهتيهم برهتيهم كريرين كريرين تطليم آتنا هذا وملائك يوحوا لبيه هيك النقونا ينمو ملائك تونو يار برهتية دا أقريا وحكلو إلهي الله سبحانه وتعالى هذا ملائك سود دكتو الدوية دور المانس وقالوا لولا أنزل عليه ملك ولو أنزلنا ملكا لقول دي الأمر وهم لا ينصرون ملائك تسكمت ماذا برهتيانا كما سو حادرتو جلجلوتيانا كما تبادو رشيدينا كما تمادو أمر إلهي بيكو سعطا لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. هذا وحكو لي صاحب البرهتية وبالجملة هذه سدو دوبان بآنون لنهنة فهذه الأسماء أسماء دم برهتية ذيه قسم جليل ووعد إيا دار آد علس عظيم الشأن حال كيدو وحسه لن ماها كثير البركة والبرهان وأسماء بركة بضن إيا برهان بضن وضطا يغني عن جميع ما عداه من العزائم وحكستو عزيماء إيو أسماء كستو أول صوت دريري أما هاها تجل جلوتيا أما هاها تسليمانية أما هاها تميدك ليتوئي رمان أسماء دعوات كالشياطين تيالو قد البضو واتوغسدة برهت يدو ويتصرف قف قوحو معمول يا ريموت كنترول قوة يا في جميع الأعمال حديئة برهت يدا آد استعماشو وح الله عليه وح أدويدة شوغو أوردن ستالي داد أوردن عديقا حكومية ريموت كنترول باتكو حكومي سا كو من أو محيئة من استنزال الملائكة واستحضار أعوان إن ملائك لسو دكتو إن قرمت آل لسو دكتو
وجلب إناد وحصو كنسطو ودفع إناد بلاية إسكر ريحدو وقهر إناد عدو أدو ليسو وإخفاء وحات ربتين لقريو أتقرين كرتو وإظهار وحكا قرصونا إنا كتسان وغير ذلك الرمها صور دن مرهدات برهتي يدا تقانو عدنا وقما باهند من كل ما يريده الإنسان من خير أو شر من كل ما يريده الإنسان من خير أو شر حدا دون يسئنا خير أد كد البطء ويكون أديجيا حدا شر يستعمال يسنا ويكون أديجيا انظروا يا عباد الله مركا أين نراهن ملك الجبريل باشر أديجيا ملك الجبريل با ظلم أجرجارية ميكائيل با حمانك شقينيا محي نقول نساء عقيدة داس وكفر بواح وقال لما عد وأنجدنا لوغو سوق بني ويان مركا أسماء دان إليهين برهاتية دا وحي رهضان وسديد إلا باتن إسم أسماء دان برهاتية دا إليهين وسديد إلا باتن إسم ويان سديد إلا باتن كا إسم مدولوبا أود جارة أيو كنت هاجي هاي بيلا هذا سديد إيه لباتن سم سديد إيه لباتن كا اسمنا دمانت ودوا أسماء من أسماء الله بكورانية وأنا كذب إيه بين إيه خرافة حتى أمركات كل واقع يسون وكلمة ده جها وحتى دي ديان وأض كأرجع جح يسي كورانية ومن أسماء الله سديد إيه لباتن اسم سديد إيه لباتن كا اسم وحي كسر قعيهم بير هذان سديد يلباتنك حرف هجائك اسم البابا وحو أديك سدا حرف كم إذا حروف هجائك وبرهتيهم وحو يسقوا لي حرف كألفك كرير نوحو أديك سدا حرف كبعضة وسيد أبجد كو قرن يهي تطليهم نجيم كو لي يهي دوران نوحو لي يهي دالك سدا أود مسجل حروف يعني حرف كستاء وابجدية كمدة وحوليها هي سر كمدة أسماء ذا سر تيدا وحكولي أسماء ذا سديد يلا باتن كه كسر قعيهم بير هذان سديد يلا باتن كمنزل أما سديد يلا باتن كجد أو ضيح أوه يدا سديد يلا باتن كجد ضيح يعد عيد أوه يدان يا وحى حير كده حيا بي ليهن أسماء ذا برهتية ذا او اسم والبابا قد كميدا قددك او ضيحو او هيدو سيدي دي لاتنك ميد كميدا بو اديك سدا قددكو نويكلا اوود بدنيهين قددكو ويكلا اوود بدنيهين قددكا لغوش هيا واحد ديگا الهي سمدا او كو قرحيي حد ديگا الهي سمدا كو قرحيي مركا لغولي هاي ضيحو قد بو او هيدا قد دلولو او هيدا ماها waxa weeye xidigaha qaar kamida ayuu agdegan yahay oo calaamad u yahay 28 ka gud cadceeduna 28 ka gudun bay degtaa laakiin geedi socodkooda ay ku kala badan yihiin oo dayuhu bishii walba mar buu geedi socodkiisa dhameystaa bishii ba mar ayuu geedi socodkiisa dhameystaa dayuhu cadceeduna بشي بأسند كي بمر أي جيد سعد كذا لما يستع تام عنه دون أوي هاي عد عيد وسديد إلا باتنك وجد صدق هي لو صدق هي تبان كي جو إنه معلم مع الموت بهل جد بيشوفته ومن كمرك هذا يكتو شدول كأنن سلادة وقت يقول صدق بوجورة صدق هي تبان كي مع الموت بق هل جد بيجو فردها لأن السيدة سيكون لما يستع لحظة بقول يشني لحظة كم صدق بقول يشني لحظة كم معلومات واحد كل جوش يجينا واحد دقاهم حدقة إلهي سبحانه وتعالى ينوش يجي صدق حكم ضوض بإلهي حدقة هو أبوه لا حكم رابع إلهي إنه سماد قروح وقد جي إيوه رجوما للشياطين إيوه لتهتدوا في ظلمات الله بري والبحر حدقة هانو وأديك يا شينا وحي الله إنك إنوص خيري وأنا مخلوقات هل كاكسو الله الله دو كاكسو محام كده جيجن وي
wax allaaliya waxay dunidan maamul ku leeyihiin oo shariya khayrha ma jiraan marka iyagu waxay aaminsan yihiin in xidigahaas dayuxu uu la dego iyana inay awood gaara maalintooda ay leeyihiin asmaadaasi waa 82 marka 82kaasi ma shaqeynayaan bay leeyihiin marka doonaysa inaad isticmaasho ilaa aad sarful umar aad horta samayso waa inaad guriga malaa'igta iyo wixii joogay oo dhan aad ka yeerido markaasaad gudagelaysaa inaad asmaadi haddana dariiqooyinkii loo isticmaalay marka 82ka isan balqaar ka mid ah baan idin maqashiinaya waxay leeyihiin waa kuwan barhatihim barhatihim laba laba loogu celceliyaa bay dhahdeen markaad ku hadlayso laba laba loogu celceliyaa barhatihim barhatihim كريرين كريرين تطليهم تطليهم طوران طوران مسجل مسجل بسجل بسجل ترقب ترقب بهرش بهرش غلمش غلمش خوطر خوطر قلهنود قلهنود برهشان برهشان كظهير كظهير سبحان الله ضرب إلهي كظهير النقض سبحان الله ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون علماء ذي تفسير كأن كبرين شرين مركا آية دعينا فصيريان وحي أوران شرينون لا تأي عزئي منا تأي كوا سألو تشيدا أو لا تأ الله بالغا سوريشي منا تنا منام بالغا سوريشي لكن نمان كردبهان سيدب balooniga ugu cayaaray asmaadii ilaahay ee markay awfaaqda ku qorayaan magacii ilaahay kulba warwareejinayo kulba xaraf horaysiinaya habeenkii dhawad way idinkii arkayay markay allah qoraan bay haddana haada horaysiinayaano haddana alif ku xigsiinayaano haddana laamkii ku xigsiinayaano saasay u wadwadayaan saarif maysid yulhiduna fi asmaa'i sukuma muqato إن أسمك إلهي سيدي دونان كلبا ودقيان مركا إسمكي كلبا حرف له الرئيسي ومد كلا لدن بيسيو آخر كواحي صوفر إسان إسا كلمة آنفعنا إنا ماشا كسو راح بحكرتو سان حالي وابين كدو ويدو كلا آن دا يدين كسو ميثالين إيه إسمك حسن أو كلا مركا دعيل عليسو ونمر بحرف هو الرئيسيسو آخر كبحا صوبحيا نحسي با صوبحيا ودبور سوما مركا إسمكي إلهي لطيف بوكو رانيا اللطيف كلا ورورجي كلا ورورجي كلا ورورجي آخر كا مقعان لقاذن كرينو عيا باصوبحية أما اسم من أسماء الشياطين باصوبحية سارك ميسد وذروا الذين يلحدون في أسمائه مر والبكف وقاد با إلهي ليهي كو أسماء دا إلهي سيد بنوني وعا عيارة سيد دونان أدك دقيا ها هم وكوا إلهي برقشوش بالله يراكوله إلهينا أسماء الله الحسنى بوليه سيده دبا إخوتي في الله أسماء دا إلهي وتوقيف وي اسمك إلهي لم أبد بدلي كرا سيدا الدونتا أدوغ مؤران كرتد واسم إلهي أدوحا الدونتا اسم مؤران كرتد مثلا الرحمن والرحمن أوران بيسد نحريس دوي waxaad oranaysaa wuxuu la macneeyaa ama uu macnihiisa soo dhaweyn kara naxariist laakiin ismkii raxmaan lama bedeli karo tusaale ahaan hadii qof binaadmiga alla yiraahdo midalan guuleed nimba guuleed la yiraah marka aad u qoreysaa magaciisa luqada doontaba ku qor ama ingiriisi ku qor ama talyaani ku qor ama carabi ku qor guuleed un baad qoreysaa لكن تلاحظ ناصر بان كترجمية مقعي قوليد إنا ترى ناصر بان كترجمية هادو دك من تسكي سميو صح نقونايا من نقونايا أدقو حاد كفر سيري سواحا واحد إيقا كويا لكن اسم كسيدي ساسوكو إلا شيء أسماء دا إلهي وحب الله مدري كرو وحن الله مدري كرو ومحفوظة ومحفوظ بي وإلى شنتهاي مركا وحنا يكوا أقريان ماها أسماء إلهي وحويا أسماء الشياطين
waxaan ay ku leeyihiin malaa'ig baa soo xadiraysana xaqiiqatan malaa'ig maaha ma batimaado malaa'igto ilaa bi amri rabbina